ہاں، گانا ہندی یا خدا شاہد بدو چی خدا پیغمبر ہے۔ کے گانا ای جتے؟ ہمائی سری گئے تب موبائل۔ ہاں، تو آئی کہ تو منے جان علی بخش۔ مولوی جان۔ جان مولوی، جان مولوی دیگه۔ علی بخش۔ علی بخش، سلام علیکم۔ بیا، بیا تو منے۔ امیر، من ندارم یعنی جان تو سارا سلام علیکم۔ منا بل، زر داتا منا، من بل، من رہی۔ تو کجا؟ من رہی پاکستان۔ تو چه کن؟ من رہی پاکستان، پچے نیلے منا۔ آخر من نوری بکشی، کار نداری۔ کار داره، من امرا تو کار داره، نداری۔ من امرا برزک نداری، بل نماز را۔ الو، تو بیا۔ تو الان جدید، جدید بالا نشه الان۔ اوکے، نشہ حالتا رئی پوی فیلم پر کنی، مولوی ای سر فرنچ پا من کہ جا یار کولش نشہ کن۔ من وتا یقین رب خدا وعدہ اشته۔ دروغ من و بد یہ نشہ لامذہبی مردم دروغ بندن، نام آئی هنجران در مابین۔ تو دروغ بندن۔ علی بخش۔ ہاں۔ تو بغیر از این کارهای روزمره چی کار دیگه می‌کنی؟ دیگه از این که کشاورزی داریم، ما بهترین کار ما همینه. همه شو دنبال من افتادن، این کار بهترین کار کشاورزیه. یعنی اگه من زورم برسه، یعنی میرم بالای درختها، این درختای میپاچم، به لوتاش می‌برم، تمیز مرتبش می‌کنم، یه وارش می‌دم، میام جمع پایین دیگه تمیز. تراش می‌بندم، گره می‌دم با پیش، از پیش نهال درخت خرما می‌بندم دیگه، میام پایین. خب، بعد این ثمرش چطوره، علی بخش؟ ها؟ ثمرش اون چطوره؟ ثمرش؟ ثمره. ثمره، ها. ثمرش خرما میشه. خرماش میشه، خرماش می‌برم بازار، می‌فروشن. ها. با قیمت هر یه خرما یه قیمت داره. یه خرما ربی یه قیمتی داره، مضافتی یه قیمتی داره. هلیله این درخت این روبروه، این یه قیمتی داره. هر یه خرمای مثلا یه قیمت داره. بله. اینا تو پارک، اینا مضافتی هم. این چند تای ربی توش، تو در تو هم. ها. دیگه چی؟ دیگه من حالا اول فارسی بکنم، وقت نه، باید مسکتانی اول بکنم، وش. یه گانا بجن به خاطر نبی. بی به خاطر. دیگه حرام یعنی گانا به خاطر نبی. یعنی هیچ گانا بلد نو چه؟ چی لیکوی بجن؟ به خاطر نبی. نه. به خاطر نبی. نه من رزر نبی جانم نه جگا. آره بابا ای فارا. همین جا شب گلک کاران. بگو پچیه؟ پچیه؟ گلک کاران.